نہ کرو؟ انشاءاللہ، انشاءاللہ۔ جیڑھیاں ڳالھیں تہاکوں میں ݙسیندی پئی ہاں، ساریاں بھیݨیں آکھو انشاءاللہ۔ تساں اے ونڄ کے اڳاں تبلیغ کریسو، اڳاں ونڄ کے سݨویسو۔ سب توں پہلے اساں اپݨے رب دا شکر ادا کرینے ہیں، اساں ہوندے کولوں مدد منگدے ہیں، اساں اپݨے اوں رب کولوں توفیق منگدے ہیں۔ تہاکوں میں ݙسݨ آئی ہاں، اے مشکل، اے تنگی، اے صرف تہاݙے اتے نہیں آئی۔ اساں ایں غم وچ تہاݙے نال برابر شریک ہیں۔ تہاݙے دل دا دکھ ساݙے دل وچ دکھ ہے پیا۔ جیڑھا غم ہے نا، بندہ ونڈا گھنے تاں مک ویندے، تے جیڑھے خوشیاں ہن، اے بندہ شیئر کرے، اے ودھ ویندے۔ تے ایویں اے ݙکھ سکھ اساں مل کے، اللہ دے نبی فرمائے، اے جیڑھی ساری امت ہے نا، اے ایویں سمجھو ہک جسم ہے، ہک جسم ہے۔ جیویں جسم دے سکھ ݙیکھو، او ہک انگلی کوں کنڈا پݙے، پیر تک تکلیف تھیندی ہے، سر کوں لا کے پیراں تک۔ اللہ دے نبی نے فرمایا، اے مسلمان دنیا دے جتھاں ہی ہن پئے، اے ہک جسم دی مانند ہن۔